जरा जरा माता की उम्र है क्या मायान एत्तेबा कोई सोनी जाय कोई शिहाद मोइनान एत्तेबा कोई सोनी अरार है क्या मायान एत्तेबा करबू तोरा से शुनाली अरकान। الآن يفضل لنا أن نتمتع بنشيد من الأناشيد الإسلامية باللغة الرومانسية يقدمه محمد رياض طالب الصف الثالث من المتوسط وليتفضل مشكورا. السلام عليكم يا أهل المجلسين السلام عليكم يا أهل المهاجرين أنا ولم كثير هيا الأظهار المتين أشفج الطير يا يتفق الأظهارين اتفق يصلي على روحك اتفق رمينا وساها شعر الميدان اتفق رموت رأس شمال يركان اتفق يصلي على روحك بيان اتفق رموت رأس شمال يركان زيكم Bang